بلوچستان ءِ ہار ءَ اثرمندیں دمگانی بحالی ءِ منصوبہانی پیش رفت ءِ بابت ءَ بنجاہی وزیر احسن اقبال ءِ سروکی ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ ویڈیو لنک ءِ سرا بہر زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، ہار ءَ اثرمندیں دمگاں مہلوک جنجالانی آماچ اِنت، منصوبہ ءِ زوت سرجم کنگ المی اِنت۔ جعفر آباد ءِ ڈیرہ اللہ یار شیر دل ہائی اسکول ءِ نزیک ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ یک مردمے کشگ بوتگ ءُ یکے ٹپی بوتگ۔ پولیس ءَ لاش ءُ ٹپی ڈی ایچ کیو ڈیرہ اللہ یار ءَ سر کتگ اَنت۔ سلاہ بندیں مردم ویل ءَ پد جستگ اَنت۔ بیران بوتگیں مرد ءِ پجار عبدالغفور میرالی ءِ نام ءَ بوتگ۔ بلوچستان اسمبلی دیوان چیئرمین آف پینل رحمت صالح بلوچ ءِ سروکی ءَ بندات بوتگ۔ ایوان ءَ بلوچستان ءَ ناشرکاری ءِ دیمپانیں شہریانی کمک ءَ بحالی ءِ ترمیمی مسودہ قانون 2025 پیش کنگ بوتگ۔ وزیر برائے محکمہ داخلہ بلوچستان ءِ نیمگ ءَ چہ صوبائی وزیر شعیب نوشیروانی ءَ اے مسودہ پیش کتگ۔ کوئٹہ ءَ بیگواہ بوتگیں مصور کاکڑ 90 روچ گوزگ ءَ پد ہم بازیاب نہ بوتگ۔ سیمی جماعت ءِ نودربر 11 سالی مصور کاکڑ 15 نومبر 2024 ءَ اسکول ءَ روگ ءِ نیام ءَ وین ءَ چہ آوار جنگ بوتگ۔ کہول ءِ مردماں زہرشانی کتگ، آہاں سدکی دئیگ بوتگ، بلے ایشی ءَ ابید بازیاب نہ بوتگ۔ باغ شہر ءَ گوں ایدگہ دمگاں ہمگرنچ کنوکیں دگ پرشت پروش اِنت۔ 2022 ءِ ہار ءَ 3 سال گوستگ، بلے انگت ءَ دگانی جاور ہراب اِنت۔ مہلوک ءَ گوں ہمک براں وعدہ کنگ بیت، بلے گچین کاری ءَ پد مہلوک ءَ کس جست نہ کنت۔ اوستہ محمد شہر ءَ دپیگ نہ بوگ ءِ سبب ءَ گند ءُ گسڑانی سبب ءَ مہلوک پریشان اِنت۔ ہمک روچ گٹر ءِ تپ ءَ مہلوک کپ اَنت، چہ ایشی ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر اِنت۔ دومی نیمگ ءَ بدیں بو ءُ دنزانی سبب ءَ چک ءُ مہلوک نادراہ بوان اَنت۔ بلوچستان یونین آف جرنلسٹ ءَ کوئٹہ پریس کلب ءِ دیما پیکا ایکٹ ءِ ہلاپ علامتی شد ہڑتالی کیمپ جتگ۔ احوالکاراں گوشتگ، اے اڑوکی قانون ءَ ہچ وڑا قبول نہ کنیں۔ احوالکار وتی آئینی حق ءَ زبہر کنگ بوگ ءَ اَنت۔ بی you جے جار ءِ پدا پیکا ایکٹ ءِ ہلاپ نصیر آباد ءَ احوالکاراں زہرشانی کتگ۔ تفصیلات ءِ ردا ملک ءِ دگہ دمگانی وڑا ڈیرہ مراد جمالی ءَ ہم احوالکاری برادری ءَ پیکا ایکٹ ءِ ہلاپ زہرشانی کتگ۔ شہید محترمہ بینظیر بھٹو پریس کلب ءِ دیما نصیر آباد ءِ احوالکاراں پیکا ایکٹ ءِ منظوری ءِ ہلاپ صدر پریس کلب ءِ سروکی ءَ زہرشانی کنگ بوتگ۔ منیجنگ ڈائریکٹر ءَ گوشتگ، پاکستانی معیشت دیمروی نیمگ ءَ دیما روان اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں I am F ءِ منیجنگ ڈائریکٹر ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ I am F ءِ پروگرام ءُ حکومتی اصلاحات ءِ درگت ءَ گپ کنگ بوتگ۔ اے موہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مالیاتی نظم ءُ ضبط برقرار ایر کنگ ءِ کوشست کنیں۔ دادو ءَ گیس ءِ لوڈ شیڈنگ ءُ پریشر ءِ کمی ءِ سبب ءَ مہلوک جنجال گیش بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گیس نہ بوگ ءِ سبب ءَ ما ایل پی جی ءُ سوچگی دار زورگ ءَ لاچار ایں۔ ایل پی جی ءِ نیاد ہم ہمینچو گیش اَنت، ما زرت نہ کنیں۔ جیکب آباد ءَ زمیندار دادو کھوسہ ءَ واگوانی فارم ہاؤس جوڑ کتگ۔ بمبور فارم ہاؤس 16 مزنیں واگو موجود اَنت، ایشانی چار ءُ گدار، ورگ ءُ چرگ ءِ واستہ ہاسیں بندوبست کنگ بوتگ۔ نوابشاہ ءَ سوشل ورکر ٹیم ءِ نیمگ ءَ دریائے سندھ ءَ 6 کنال جوڑ کنگ ءِ ہلاپ ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دریائے سندھ ءَ شش نوکیں کنال جوڑ کنگ ءَ سندھ ءَ نہ ایوک ءَ کشت ءُ کشار ءِ سرا اثر کپیت، بلکنا مہلوک ءِ تن ہم کشیت۔ جماعت اسلامی شہداد کوٹ، سومرا برادری ءُ ایدگہ مردمانی نیمگ ءَ ہندی وڈیرہ ءِ زوراکی ءِ ہلاپ شہداد کوٹ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ اے نیام ءَ ترندیں نعرہ ءُ گام جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ہندی وڈیرہ ءِ ہلاپ ایف I R درج کنگ ءِ لوٹ کتگ۔ سانگڑ ءِ یونین کونسل بوبی جامنند ءَ چیئرمین قادر بخش ناریجو ءِ ہلاپ سانگڑ پریس کلب ءِ دیما زہرشانی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ یونین کونسل ءِ چیئرمین قادر ناریجو ءِ نیمگ ءَ گوستگیں 3 سال ءَ دمگ ءِ واستہ ہچ وڑیں دیمروی کار کنگ نہ بوتگ، فنڈ ہم آئی ءَ ور ءُ چر کنگ بوتگ اَنت۔ سندھ ءِ ضلع شکارپور ءَ پولیو وائرس ءِ تصدیق بوتگ، چہ ایشی ءَ پیسر گوستگیں سال ءَ سندھ ءَ پولیو ءِ 23 کیس رپورٹ بوتگ۔ تیوگیں ملک ءَ گوستگیں سال ءَ 74 کیس رپورٹ بوتگ اَنت۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ، ما سوگند وراں کہ ما 9 مئی کیس ءَ بے قصور آں۔ مفتاح اسماعیل ءُ محمود خان اچکزئی ہم مئے گوما اوشتوک اَنت۔ ہائی کورٹ ءِ سینیورٹی لسٹ ءَ اثرمند کنگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ کوئٹہ ڈیولپمنٹ اتھارٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈائریکٹر جنرل کیو ڈی اے ءِ نیمگ ءَ منصوبہانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ، شہر ءِ براہداری ءِ واستہ جوانیں منصوبہ جوڑ کنگ بہ بیت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ دیمروی منصوبہانی سرجم بوگ ءِ شرح 40 درسد ءَ بگر 68 درسد ءَ سر بوتگ۔ بلوچستان ءَ بینکنگ ءِ جوڑ کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگ ءَ اِنت۔ بلوچستان ءَ مائننگ سیکٹر ءَ انڈسٹری ءِ درجہ دئیگ ءِ فرمان شنگ کنگ بوتگ۔ کراچی ءَ تعلیمی شخصیت شریف ذاکر بلوچ ءِ سرا کوشی ارش بوگ ءِ ہلاف تربت سول سوسائٹی ءِ جار ءِ پدا تربت بازار ءَ شٹر ڈاؤن ہڑتال اِنت۔ ہڑتال ءِ سبب ءَ مالیاتی ءُ بیپاری مرکز بند اَنت ءُ ٹریفک ءِ روانی کم اِنت، چوشکہ کیچ بار ءِ نیمگ ءَ چہ آمیدگسی کاروائیانی ہم بائیکاٹ کنگ بوتگ۔ بنجاہی ہزانگی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، بیپار کنگ حکومت ءِ کار نہ اِنت۔ حکومت نجی پڑ ءَ کمک کنگ ءِ واستہ تیار اِنت۔ سیکیورٹیز اینڈ ایکسچینج کمیشن ءِ کانفرنس ءَ تران کتگ۔ بنجاہی ہزانگی وزیر ءَ گوشتگ کہ I am F ءِ نیمگ ءَ چہ پاکستان ءِ معیشت ءِ تعریف ءُ توصیف وش آئند اِنت۔ آئی ءَ گوشتگ، مزن وزیر ءِ سروکی ءَ مئے ٹیم ءِ I am F ءِ منیجنگ ڈائریکٹر ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ I am F ءَ مائیکرو معیشت مھکمی ءِ حوالہ ءَ چہ پاکستان ءِ کوشست ساڑاتگ اَنت۔